Je suis un ancien joueur, sport Ain Taïa bien sûr, handball, Herbat. Je faisais partie de l'équipe, l'ancienne équipe Herbat. Du moment qu'on a été vainqueur de la Coupe d'Algérie, champion d'Algérie. En même temps, M. Wahbi, Boutet Wahbi, faisait partie de notre équipe. Je me rappelle très bien que Wahbi, il était un joueur très sérieux. Il était ambitieux, en même temps il avait de l'avenir. Donc, les années 80 et 81, on a été formé par M. Selki Mohamed. Il nous a formés physiquement et tactiquement. Le fruit il a été ramassé par notre équipe en 80-81, finale Coupe d'Algérie. On était vainqueur face à l'équipe nordique. Et en même temps, on était qualifié pour le championnat d'Algérie aussi. On était qualifié pour la finale du championnat d'Algérie. Donc on était vainqueur cette saison 80-81. On était vainqueur de la Coupe d'Algérie et champion d'Algérie. Ce qui fait qu'on a fait un doublé. C'est pour cela, j'ai dit auparavant que ce fruit il a été concrétisé par Mohamed Selki. C'était notre entraîneur. On a travaillé avec lui sérieusement. Et je me rappelle très bien de Wahbi, Boutet Wahbi. C'était un joueur. Il était ambitieux. Il voulait réussir dans sa carrière sportive. Et en même temps, il était ambitieux aussi dans le système éducatif. Il pouvait y aller plus loin que joueur. Donc, après cette victoire et ce résultat qu'on a eu de 80-81 en doublé, on était directement au palier senior. Donc à cette année-là, tout le monde il avait des objectifs ailleurs. C'est pour cela on n'a pas pu rester dans l'Herbat. Chaque joueur a pu trouver une autre équipe pour réussir dans sa carrière sportive. C'est pour cela Wahbi, je me rappelle très bien de lui, il était ambitieux, il voulait réussir. Voilà, c'était un joueur sérieux dans les entraînements, il donnait tout ce qu'il pouvait pour donner pour cette équipe. À partir de là, أنا دخلت للعسكر. il fallait continuer de jouer. رحت للنهد، قعدت في النهد. البداية تاعي كانت en tant qu'athlète de performance. En tant que joueur كان senior. وصلنا les deux finales senior. لعبناهم كونت المولودية d'Alger وثاني المولودية تاع وهران. بيان سور الواحد لعب بقينا في حتى لاج دو 30 ans ولا بداو لي بليسيور. حبست لا بليسيور هذيك تاع الجنو. جو مسوي اوبيري وكاع. بديت نخمم في التدريب. تماك بديت التدريب بديتو في النهد. بديت وين تعلمت بزاف اون كونترينور في النهد. بديت مع لي جون وبديت لا كارير تاعي كاع تماك اون كونترينور في النهد. خدمت عاود رجعت لعين طايا. خدمت كان اونترينور مع لي بنجامان. وعاود رجعت توجور مع لو كلوب لو غران كلوب ليكول تاع النهد كو جامي ننساها. تماك اللي تعلمت التدريب في النهد. on a formé beaucoup de jeunes que دركا راهم تان هاد لي جون راهم حتى هما راهم مزوجين وكاع راهم في التدريب تان. كيما جو سيتي تان هلال سمير لامالي سفيان وكاع كانوا عندنا في النهد. وتان النهد كنت خدمت بزاف ولعبت تماك. ديجا يزقوا لي النهديست تاع عين طايا. بيان سور
من لي زيكول وكاع من لا فورماسيون وكاع دخلت في التدريب تاع نقدروا نقولوا السينيور دام، وين بديت نخدم مع لي سينيور في تاع الناد، وين وصلنا خدينا في الناسيونال، خدينا بوكو تيتر، كوب شامبيونا وكاع، وصلنا للشامبيونا دافريك اللي تلعبت. شحال من كوب دي شامبيون؟ دو كوب d'Algérie, دو شامبيونا هذه في النهد. وصلنا لعبنا الشامبيونا دافريك في المغرب، وين كانت البداية تاعنا في النهد، المرتبة الثالثة، وين تماك فتحوا البيبان للنهد باش يلعبوا البطولات الافريقيه، وين تماك بانت ليكيب تاعنا لا غروند ايكيب تاع النهد، السليماني، لي فوداد، لي سايجي، لي ثاني يافي بودرباله من العين طايا لنا، وكاين حنوش. ولا تماك لعبنا بالدفاع 3-3، وين فزنا بمباريات صعبه. وجات لا دوزيام، لا فاموز دوزيام كوب دافريك اللي تلعبت بحرشه، وين وصلنا اون فينال ضيعناها باتمون، راحت لنا هذيك اللي غاتنا بزاف. جا المشكل وين خلاص النهد، المشكل تاع الشركات وين خلاص حبسوا من تسيير الرياضه. كانت عندنا لاكنان، بعد جيما اللي خلاص قالت ما نزيدوش ناخذوا ما نزيدوش نسيروا الرياضه. سي مسيو درواز اللي اقترح باش ياخذ ليكيب فيمينين، لا غروند ايكيب فيمينين تاعها مع لونتينور تاعها. رحنا كامل من تماك، سيتي اون 92 وين رحنا المولوديه. لا ميم شوز، سيتي لو ميم ترافاي، سيتي تالمون كنت نحب، ومام ليكيب تاعنا كنا نحبوا الهوندبال. بدينا نخدموا تماك في الامسيه. بدات لا كارير تاعي تاع اوتون كونترينور في الامسيه اون 92، وين بيان سور لي زوبجيكتيف تاعنا كانوا بيان بريسي، سي دو غانيي لي تيتر. وين الواحد خدم تماك والحمد لله بيان سور. وين الواحد وصل، وين خلاص خدمنا بزاف. جاتنا اون بروبوزيسيون من هذه سيتي اون 96 97، بروبوزيسيون وين خدمه واحد يروح. بديت في الشغل تاعي في دبي، في نادي النصر تاع دبي. خدمت عام تماك، خدمت يوناني، وين عاود رجعت بالظروف تاع الخدمه تاعي، وين كان لازم ندخل باسكو كنت مع سوناتراك، وين لا ميزون ديسبو تاعي خلاصت، كان لازم نعاود ندخل. بيان سور في العام هذاك تزوجت الحمد لله. بيان سور تزوجت مع وحده من عين طايا كو جو سيتري، سي اون هوندبالوز. والحمد لله راهي عندي زوج بنات